ገዛ ንዓነ እዩ ዝብፅሓና ክብል እንዲ መፂን እዮ እንታይ ክትብ ዘለኹ ኣቶ ክንደይ ክትዛረብ ኢኻ ከምዚ እንዳገበርካ ሞ ዝዕዳጋ ፅቡቅ ከደልካ ኸውን እወ መምፃካ ጌርካ ትኸይድ ኣብሮ መምፅኤ ኮ ዘይ ዝዛረበሉ ድሓን ኩኑ ክትብለና ከምዘይመፃካ ኮ ተረዲኡኒ እንታይ እዚ መንጎ መታወልካ ዘለካ ከመይ ዘይና ኣቶ ሓትና ደይኮነ ሓትና ወ ንዳኒ እንታይ ዓይነት ክተሪ ኢኻ ትሓትን ዘለኻ ኣብ ልበይ ዘይጠነ ሓስብ የ ዘይፈልጥ ነገር ኮ ኢኻ ትሓትን ዘለኻ ንጉሰ ከመይ ውዒልካ ሓኒና ንሰን ንሕርዳኣ ዝገብራ ኮይነት ንሕና ብደብካ ኩሉካ ከይሞትካ ሰበይትካ እናመንጠሉ ክትፀገም ካብ ዝዓቢ ነገር እንተየ ኣሎ ሰበይትኻ ሞይቱ በል መዓስ ቃል ኪዳን ዝኣሰርካላ ሰበይት እያ እዚኣ እታወዲ ንስሓብኩ ካፊኢኻ ንኸውን ላዓለ በዛ ንክስለ ዘለና ርከስ ታድዮ ክነጫ ኢና ክራይ ናይ ጠዛ ክቅዶም በዕሎ ቦካ ከኣሉ ምልማት እዮም ለከ ተክለ ዲኻ ሓንዶ ዒልካ ፍፁም ኣሎ ዶ የለን እቶንዶ ዶ ሓንቲኻ ኣሎ ዶ የለን እታ ወዲ ሕደ እንዳይ በልቲ ኢካ ደሊኻ እዮም ደ ኣለኹ ኣሎ የለን ለየለን የለን ወ እንታይ ኣከግዲ ኮንካ ኣነ እየ መሓዛ ክዝመስለኒ ነይሩ እምበር ንስ ክስ መዓርክ እንዲያጓኒ ከምትርኢለስ በሪህለይ ማለት እየ ኣይትጋገይ ባገነት ተሚልስ ካ ይትጋገይ ትብልኒ ኣነስ ጌጋ ይብለይን ጓል ኣነ ብዛዕባ ምንታይ ትዛረበ ከም ዘለኹ ውላ ሓንቲ ይርዳኣኒ ዘሎ ኣንታ እንታይ ዶ ተባሂልኩም ይኹም ንሕና ዘይንፈልጦ ምስመን ምስ ዝልኽፎ ድሓቦካ እምበር ምስመን ዳ ምስኦ ዲ ከዓብኣው ክትብል ፀኒሐ ግን ነገርካ ዝደልየካ እዩ ዝመስል እዋ ወይ ዚ ኣምላኽ ጥዑም ሕማቅ ኣይትረኣይልኒ ኣነ ክልቲኦ ማዝማ ደቂ ሓዊ ቦታት ምዃኑ ንፈልጥ ኣይነበርኩ ንነዊሕ እዋን ስለዝሓባእ ክለይ ትጓሃየ ስለዝሓባእ ክለይ ኣይትበልኒ ሓበይ ክለይ በርታይ ዳ ኣነ እውን ይፈልጥ ኣይነበርኩን እንታይ እወ ኣነ ሕጂ ነዚ ነገር ዝጓንዩ ሕጂ ትኽኢል ክሓግዝኒ ደግፍኒ እምበር ተወሳኺ ጭንቀት ኣይትፍጠርለይ እይታ ኾንካ ኣይፈልጥን እየ ነይረ ዲኻ ክትብል ኣነ ምስተኽለ ምንባር ኣፈልጥ ምንባር ይስኻ ትፈልጥ ድኻ ኣትስኻለዚ ዝያ ብዝሕላ እዩ ሰው ንዕቐቶ ትኸውን ክገርመክኩ ኣብዚ ኣፍልቡ መለዘይ ምንጥልጣል ጥራእየ ተሪፈዎ ነይሩ ከም ዝቆልዓ ኣብዚ ኣፍልቡ መለዘይ ክትገብርሉ በቃ ከም ቆልዓ ጥራይ ድ ከመፃል ስድት ወዳት ክፈት ከለዎ ክፎቅ ዕደድ እኮ እዮም በቃ እውይ እውይ ኣነ ንሓተካይ ዘሎ ፍልጠቶም ጥራይ ድኻ ትፈልጥ ወይ ስዕርክነቶም እስሙ እንታይ ፍለልዩ ኣለዎ ዘይኩሉ ሓደ እንበይኒ እዩ ፈፂሙ እውን ዘራኽብ የብሉ ኩለን ፈለጥትና ምሳና ሻሰት ያ ንዕሩክትና እየን ማለት ኣይኮነ ፌሩስ ከዓ ፈላጢቱ እምበር ኣፍቃሪቱ ከምዘይነበረት ያ ንዓይነ ጌራትኒ ኣፍረኒ ሓዊ እምኸፍ ኣቢልኩም ዘይተረዳድኡ ኮስልሳስ እዛረባ ኣለኹ ኢል ክደ ዝኻፍአ ነገር ክንዕድም ተሸርጠጠ ክርቢት ንላማ ንደብ ሓደ ተቀራርበል እጃኻ ዝወደ ምስሓቅ ዓዲ መዛረቢ ዝበፅሖን ዘይበፅሖን ከይንኸውን ኣቶ ማማ ስቕ ኢሉ ምሳይ ኔራ ዝብል ዘሎ እምበር ምስ ወላ ሓንቲ ትርክብ ኣይነበራ ይምበራ ኣይምበራ ናተይ ኣንተይ ልኳ እንታይ ምስኡ ዘላፍና ኣለካ ኣዋልድካ ምስኣንካ ሓራምከ ሽሙ ኮፎ ዘይተወዲ ሓብኡ ወሲሉ ተባሂሉ ክዝንተወልካ ካልእ ወላ ሓንቲ ምክንያት ክህልዎ ይክእል እዩ ንዓኻ ከጉይ ንስኻ ከይትሕጎስ ኮነ ኢሉ ተዓጢቑ ዘሎ ተረዲእኒ ኣይንሱ ዲዳ ሕርኩም ትራቢሉ ዘሎ ሕ ዝኾነ ርእሲ ተልዕለ ኣለ ኣነ ምሳኻ እንዳሃለኹስ ብሓሳብ ጠንጢንካ ንትኸይድ ንዕደይ ብ ኣይድብኒ እንታኩም ዘይዲብ ኣትና ዶ ናይ ወለዱ ዝዓለሞቶም ኮል እንዳኣሉ እዙ ወለዱ ና እንታይ ይፈልጥዋ እንታይ ማለትካ እዩ ንስኻኸ እንታይ መፂህዎም ዘይፈልጡ ዳስተኺልካ መርዓይ ተሪፍዎ መንበሪ ብዛዕባኦም ዘይዛረብን ናታቶም ዘይፈልጥን ነገር መንደለይ ሰሚዕካ ኣነ ነብሰይ መሲለ ዝኸይ ሰበይ እንዳተረዳእኒ ከምዘይተረዳእኒ ዝኾነሉ ዋላ ሓንቲ ምክንያት የብለይ ክትፈልጥ እዋ በለ ክነግረክ ዶ ትሰምዕኒ እስኽን ስድራ ቤት ግን ብሰላም ትነብርሉ መንገዲ ፍጠሩ እንታይ ልካ
نعقق نبينا جيزنا فينا سرحنا قريبنا بنسقى مبري اي تحرقنا انت كذا يحرق لنا بس نغرز كو قرورنا نقيم اتودي حقزا ندبح خبز كبر لي باس بلا كاسبي وا وا وما انا ورفاس كوني زاده بكازلو انت ما نو وا قول عندي تكون سرع قول عندي سرع زلمه تايدا تقول عز بلا كاسبي افكادر هذا اللي عيش ولك تنسقل حرك بل صلكم ابقى انت ما انت هلوت انا غنت متي تزاركم وا عندنا لوري وا نيزسكا انت دمينات انت ولا ريم انت راغين ما يرحلني من دبره ريك زلهو انت خونك يخزخون كزيت نقرن فيرز قال زخونك انت تنقرن دعا حالي اندوم قبركو نس زي ما فلات انت على قبل بيجر نزلهو انت ما متخيري نقري زقبرو دعت افي انم بري وش تخم زيك اسنا سري اكلو انت خونك يخزيت نقرني عبين اخد قبريم زي حاو حمام رأس دالي حادي يخ أما جبر كم برأس هيدا من بلكي أتمنى تاجيرك بجاك ده في مدة حساب أنت هاي زوجة بركو سبأني في رزق علي تخان خينا خمسة عبا خوزي كم بانا خمسة تير كخد حاب اللي سات راح وسوم سير اللي ترى أنت فتار كل عالم أنا زموري أنت خلا، من ألبا تاجو دسوق على خيتي لك. هذا تبغو تزار، زغت ولا تناحق تبغو كون تخونا، ما تخلى حساباتهم زين تساق يكونا. كم مالك كان؟ هونا تبحر وجن عيت حلنا، بفلك أتبدل وجن شرلك بزلو. سلزي؟ سلزي فتوم نزاق ولا زين تيزي حزانيرو، زغول تساق أمبي ما تسانيرو. أنا فتوى، نساون فتوني أنت بلنا أنت. أم أنت خلا تريدنا لأخنا قد نزلنا. نتخ قرفاز لون كقرفاز جبونا قدردو. أسمع الكلام. سمعني لو كيزار بكازلو كل اللي عتبلن الغم انت حاول تحونه تكون تخلط رايكون زمكوتو وكل لاين فتصم الكوتو يبلك الله بزعبه تحونه زحلن زحسب انت راخو نغا غير فاطر ايزلو سمع انا نغراك نسخه زمن تخل انت راخن كازمد فتصموني غا مالتكو بلكا ازار ربخا كن هاي زمدنا يكون كمي بزعبه حونتكم زمدنا خم زحسب كايك مسل كمي غيرنا سلام نسف انت راتبلها لي غا زبات بختب لي بلكا حبقت كي قبرك حونتك يعبني ويلي هتخا اسباقر لا لا حو حو تكون مدلاي ناناتي مو عيد وكان نسخة جن كم زمرك تقرب زق باك أسرح زمد الناس بل بل سمع لك على خالك إنه زغيت خيط برزنا جرز قفلت لعلي ملكة كاني حرك كسر سقبل عيد ولاني اذا قل عزيزي اعتدلين انا قلنا بقزانا في اخر حكوة فترة الناسي اما اكل
ما من منتهي يتردنا نعم يردع لها نازل لها نسخة حتى نسخة كربيش يبقيت أبعي مستفتر سبلا جيبك السبب أنتي خلنا مزوم سبابة قزاسي ماما ماما يتبالني زرابا مستمع ترحيها ماما خزخون ها؟ وردها والسين كأيها نسخة رخت زي كوينات زبل كتها لكي نعانا نبقو هايدي دوس نسخة أربك خوانا نلعب بني كون نات ماما قوم إيو قالي إيو ما ننتهي أخلاكي قالي فيان نخوت ولاني بي باشا كما كنا حرا دقنيو حنا قدو كما تنقنيو مالو حنا مسك حرا دقنيو حنا صحي كد حنا دقني يال دحاني تغلى كد حنا لا زود حول تغلى لحاني غرب حنا صبغات ما بدالك حجس نبزا مدبري ما عارشا تسير حنا قني انا هلكا دو الى قني حجنا عجز بيلك ملسي انت دا نبزنا لينكنا غداي دا خمسي خا ولا انت هنا لينكنا ايزي نايزوم دقه حوخا نايتو حلفي زول زل غنزم دي خا وي قابل ترخمنا برك تفلت امونغو معبل يتفطير زول بجك هذا نغير زي فوتو ميغاغا يسلو نايزا حلفا نغير كيدقس حجيري ما حدش نغير امص انت تا ايغير نغير زي تبلني انت ايغير انت يغاغلو تغلن حدارنا برانز ودا الله قلع حبيب الحبابين وسيدو يصبق انت تجر بي خزر بزلك زازب لك واي اي ما اديزي نايزا فوتو من حدار يدس ريغا انا نايك تبخو خبز اسرع لها انت ما كفي برزكغي كابزن نايلوم دكنستو زياده مسافات من تمام احنا اسنا معزونا ولدينا تمعر نو مالتي دك غزاينا غلس ولا ما شاء الله نينو تا تخلب كابزن سنتاج ساعات كنايت امناني خن ساعتك اخبخني قداري خاطر زل نو ساعات كنت مره واحد امنا مرت ما تشكرينا ديرا ودينا انا متجم لبهات المقاقيل ما انت ما انت تزي حسبك ولا حد تزي تنزل وين لبهات زي المقاقيل كان هو انت يدام مغلق لبيدا المقاقيل طرح زي يكون بخلت ان باص قامات مرت قرقير له ولدي بيت السبي بمولا ما يتقبلوا انا زاسب زين صح لا تيدا تحتو ده لغال مو نسخه تقبل كي دخلت عزاوي بربع الوراي مع سوي انت انا زرب الزرب الله صدري كوي رداد نسخه مر صدره اخو يكونكم رعوه امو دخلت حواطاتو اي تدليناني اي زرب دخلت حواطه يا دوت صمت هذه دي لهما عيت لي يا زيد دانيال ابچنقاتي ابطوري تنزل صقم زي اللي خافت سيمو زي تسمعك اخوين سمعنا له مول انجيزين امين بس غداي تستصمي دم الله يتفلت هاي غداي تستخفال مهالون اقول مسك امك ميجر كان اخو متبلن زبلك اصلا فقر بيني حونت بيني فلاني خراي قلت لي كن ازي ازي تاساساري كمان نزل انا مكتكون اني الكاز مصخ يا سن كبيت السب كان حس مسك خان نزل انا متفلالي كاتوينا ابي تريف الربح ابوها ادغه حوخه كنت اقول فتاويغه مريقو زي تقبلها سبا انتخا كم يجرك بحقوسن في سانك تنبر تخل فتوان فتوه باسي وكاد على الان كفتين قاعد وحتى ودي زفكر سبكم زفكر سب زقوا ازمن من قدام يا ما نصقام تمتا انت نذي اقسم نذي اخر يلدو مو قالك بالله وهان غيرك ما تنحلي اتا اتا واسنا حد وقال نستيت خطوات قطوتا وايز من حوي كراس نز خير عينك يسمع نز خير تبلج لي ورانت يا اخو نز ودي طري لبو تطفو لي دلهو ازو كو كونير كاستا غبري سراور زلوو نغر كويس صحيح دو غدبي غدبي نغر ايت بحجري نغر اي بحجر ني صحيح نغر زي حجر كو صلعني ودي تبدلو خلص تبلوس عملت متع زغر ود حوهم ديكونن دايما دايل فلان يومدن بنات صحتكم قاع حكاتكم
ኣይተኸብኩም እምበር እዛ ገዛ ሰብኣይ ዘይብላ እንዲኹም ርኢኹማ ንዓይና ምድሃል እኮ እዩ ዝቐለኩ ስምዓኒ ተዛረቦ እንተኾንካ ብልዑ ተዛረቦ ንስ ኣብ መደበያት እዩ ዝርግርግ ዘእተወለዩ ዘሎ ምበር ኣነ ምንታይ ገይረ ኣማ ብክልተ ኣሕዋት ዝተኣቱ ክልተኹም እንታይ ኩምኩማታ ፎ ዘይትብልወ ኣታሊሎም እምበር ብልባር ጌራት ካበይ ድመፀ ብልባ እዛ ቆልዓ እዚኣ ስጋዕቲ ማለት ማን እንዲያ ገዛና ትመፅእ ዝነበር ተፈላለዮም ደፈልጡ እዮም እንዳሓውኹም ግን ንዓና ንምሕራር ስራሕና ኢሎም እንዲኦም ተተሓሒዞሞ ድሓልካ ኣሕሊፉ ፍጠር ኣሎ እምበር ንሕና እንታይ ክንገብር ኮይና ግዶኹ ማውዝዎ ተማናጢ ኢልካ ይኮነን ሎኩም እንታይ ካብ ሙሕንቲ ክገብር ትደልየን ዘለኻ ኣነ ደመንጢለ ንሱ ደመንጢ ልዎ ናይ ዝቐደመ ይኣክል ኣብ ርሳ ሓዋሓዊዕ ይመስኩ ሎኩም ንዑል ኣነ ተሓኩሞ መልስ ተኽለ ወደይ ደመንጢ ልዎ እወ ኣነ ደመንጢለ እስከዚ ኣምልሳ ኣነ ደመንጢለ ትዛረቡ እንተኾንኩም ድሓውኹም ጌርኩም ተዛረቡ ሓሳኻ ደንበሳብ ድለምለመሉ ትማል ዳ ገዛ ዘለኹ መሲል እንዲ ክመፃ ካሓሲበ ነይረ ናይ ድሓን ኣትፌሩ ዘ መዕለይ ክዘቐርቦን ዝፈትዎን ሰብ ከምዘየለ ትፈልጥ እየ ኣነ ንስኹም ወላ ስጋዊ ዝምድና ይሃለዎና ልዕሊኡ ዝተርርን ዝሕይልን ምሕዝነት እዩ ዘለና ፈልጥ ሓደ ነገር ከዓ ስክዛረበ ክደልዩ ነይረ እንታይ ንሱ እንታይ ድመሲል ክፌሩዛ ባህሊ ቐሊል ኣይኮነ እዚ ሕብረተሰብና ከዓ ሸለል ባህላይ ከም ዘይኮነ ትፈልጥ ኢኽ ስለዚ ስለዚ እስታይ ገዲ ሸቂኢኹም መንቃረቕሮብ ዓለ ክትኣትዩ ኣቲ ገነታ ብዘይ መጠን ደሞ ስፈቶ ፍቶት ንበይና ኣኻሊ ይኮነን ንብለ ክለና እሞ ብሰንከያብ ሰብ ዘይብል ፀገም ኣትዩስ ግደፍየት ብልለኹም ኣለዲ ናይ ክልትኹም ምፍላይ ንዑ መፍትሒ ፀጎም ፈፂሙ ክኸውን ኣይክእልኒ ኣብ ፍቕሪ ከዓ ከምዚ ዓይነት ፈተነ ኮ ንብሩ እዩ ፌሩስ ኣዝዩ ቕኑዕ ዝመስል ግን ከዓ ፈፂሙ ዘይቆኑዕ ነገር ኳዕ ትዛረብ ደለኽ ኣነ ግን ትቕኑዕ ኢለ ዝኣመን ኩሉ ነገር እዩ ዝገብር ብስቓይ ክሰቐም ሓዛኽ እዩ እዚ ብኩሉ ዘጠምተክ ናይ ዕንበባ ግዜ ማለት መልክዕ ክንፅበቕኽን ምሳኽ ዝነብር ከይመስለኪ ቦትኡ ንዕብትን ለውጢ ዝለቀሉ ግዜ ኣሎ እዋ እሞ ፅባቕኽን መልክዕ ክንምሳኽ ከሎስ ኣቃይሒ ዲ ክትብ ዘለኺ ኣቃይሒ ወኣሞ ካብ ብሕጂ ጀመረክ ሓሳርን መከራን ስክሳዕ መዓስ ፍፁም ዝርዳእ ኣለይ እንድሕር ኮይኑ ወልሓንቲ ፀገም ዝበሃል የብለ ስምዒ ፍፁም እውን እኮ ኣብ ማእከል ቤተሰብ ዝነብር ሰብ ምዃን ፍለጥ ሓዳር ካዓ በዝማድን ወለድን መቕርብን ምዝማምቑ ፈፍሕ ዝብል ድዓና መቸን ፍፁም ከምኡ ክኸውንለይ ኣምኒ ፈት ድዩ ከይፈተዋኸ ወይ ኣትገነት እንታይ ገይረክ ርእስ ጭንቀተይ ጭንቀት ትውስኽለ በጃኽ ኢለ ክግደት ንሎ መዓልቲ ካብ ጭንቀት ክንክትጋላገሊ ኢለ ዘምፅኦ ዘለ ሓሳብ እዩ ተረዲእኒ ኣሎ ከይተረዳእ ክትፍፅም እዩ ፈፂመ ኩሉ ነገር እዳተረዳእኒ እየ ዝገብሮ ዘሎ ብዛዕባ እዛ ኣይሰከፍ በጃ ክሰብ ምጣ ኣነ ከረዳእኩም ኢና ክፅዕር እምበር ኣይገድፋኒ ስማዕ ፍሱ መዋረዱ ወለዱ መፅርፊ ዓልዩት ትኹን ግደፍ ስማዕ እዛ ቆልዓ እዚኣ እምንቲ ይኮነትን ንዓኻ እምንቲ ንወዲ ሓቦኻ እምንቲ ማዓይ እምንቲ እያ ምስዳ ፈቐዱኡ ሽማ ክኽፋኣ ዝውዕል ዘሎ ከመይ ገር እምንቲ ክትከቡ ኣይ እምንትን እያ ንሳ ኣይ እምንቲ ዓርካ ኣይ እሙን ንመይና እተኸውልና ፀኒሕ እምበር ዓለም ባዕሎም ዝፈልጦ ጉርዲ ዘለዎ ናይ ምንታይ ጉ ክላትንበል ነዘይተፅንዕ ነዘይትፈልጥ ኢኻ ብላሽ እሞ ንገረኒባ እተ ዳንኤል ዓርካውን ነዛ እምንቲ እያ ትብላ ዘለካ ስርኤል ቁልዓ ሎሚድዋ ነይሩ እዩ እወይ ጉሪ ኣይትኹን ልቢ ሰብይ ርከብኒ ፍፁም እዚ ፈፂሙ ክኸውን ዘይክእል ነገር ኣታ ንብለካ ደ ኣለና ኣብ ሓደ ኣርእትያ ክንደይ ፀገም ፈጢራትሉ ነይራ እያ በልክዓ ክትፈልጥ እዛ ቆልዓ እዚኣ ኣብ ገዛና ኣይትኣቱን እያ ፍንይታ ፍፁም እንታይ ዳ ፍዳስና መፅያ ሎ ማዓንቲ ብሓደ ዕቱብ ጉዳይ ክንዛረብ ኢና ናይ ድሓን እንታይ ሓድሽ ነገር ኣሎ ኣሎ ሓድሽ ተበሎካ እንታይ ንሱ ርክብኩም ምስ ፌሩስ ከመይ እዩ እንታይ ዓይነት ሕቶ ታሕትንላ መልስኻ ዘድልዮ ሕቶ እዩ እወ ንስኻ ዘይትፈልጦ ርክብ ሞ እንታይ ክብለ ንድ ክትሕብረኒ ከተፍልጠኒ ኢለኩ ዝሓተካ ዘለኹ ሞት ስኻ ትፈልጦ መሳርሕቲ ምዃንና ጥራይ ይሓብረካ እቲኻለኸ ኣይከኣልኒ እንታይ ካ ጎቦጎቦ ትብል ዘለኻ እቲ ክትፈልጦ ዝዘለካ ትኽልካ ነተስኻ ከተምፃለ ኢለኩ እምበር ኣይገድፎኒ ኣብ ሓዳርኩም ፀገም ዝፈጠረ ርክብ ነርኩም ኣብ ሓዳርና ፀገም ዝፈጠረ ርክብ ኣይነበረና ዘረባሓ ሰውቲ ግን ፀገም ፈጢርልና እንታይ ዝብል ዘረባ ስፌሩስ ዘውሩ እዩ ዝብል ወል ስለዚ ሓቂ እዩ ኣይናይ ሓቂ ትድሕረብ ሰባት ሰማዕክዎ ፈፂሙ ጥቓ ሓቂ ይቀርብኒ ስማዕ እንዶ ስለምንታይ ንስኻ በዕልካ ዘይነገርካ ፍፁም መጀመርያ ኣብቲ ግዜ ትስኻ ስመራ ይነበርካ ኣሜሪካ ይምበራ ይምበር ምስ መፃእኩ ንምንታይ ዘይትነግረኒ ቀስበን ምንጋርካ ገዳ ስኮይኑ ትሰም ስለምንታይ ወዞ ስለ ዝኾነ እስኻ ኳ ኢኻ ምስ ፌሩስ ዘላሊኻኒ ንስኻ ኳ ኢኻ እናብራን ሓዳር ትኾነካ ጥዒት ሰብ ያልካ መሪርካ ኣለ ስለዚ ብዛዕባ ዝተባሃለን ዝተፈፀመ ንዓይ ኣገዳሲ ይኮነ ፍፁም ዝሓተካ ዘለኹ ጥራይ ይመልስ
ንስኻ መርሲ ትረኸብኩ ይኮንኩም ረዓዎ ኣብ መንጎ ክልተ ኣሕዋት ኣቶ ኣይተድልየናን እያ ዘረቦ ክልተ ኣሕዋት ኣያትወት ንስኹም ተደደለኹም ኣነ ኣይተድልየኒ እያ ዘ ፀጊዕለድ عايز اروح يا سلام صحت خلك جزا في دمسي بس راح اقرب عليك دوله انت تشاو ترى هنا ንፅህት እየ ዝፈልጦ የብለይን ኢልክ ሕዝድዕክን እቲ ማዕረ ነብሰይ ዝኣመንኩ ዓርከይ ድማ መፀጊዒ መወገን ተጠቂምለይ ንሳይ እንዳመሰልኩን ምስኡ እንታይ ትገብርኒ ኢል ክፈልጥ ኣይክእልኒ ሕራይ ኣነ ማዕረ ከምዝልግመት ዝርቲ ሰብይኮንኩ ኣብ ክጥራይ ሓዝለይ ንስኹምኮ ሓንሳብ ብተኽለ ሓንሳብ ብዳንኤል ተጫማለኩ ክረሳሓስማ ወይ ትጋገለ ንፃዕዳ ልበይ ብተቐረይ ትርበኒ ልበይ ግን ደቢሉ ጥራይ ዘይኮነ ተቂሩ እዩ ሕራይ ያ እስኽዳ እንታይ ጌርኪ ሰሚዕኪ ድሕሪ ሕጂ ከም ሰብ ኣይትፈልጥንን ኢኸ ሕራይ
رد أني بلك بعد تطابين أمولك يعني قدي تينا تنين ما يتنبه من خا؟ أنا دانيلة. دانيلة كملك حديرك؟ بس جن صبو. دعانينا. يلا عندي أنا. مهلا وسب الله جن حامي ما أزل له. تكي سلا؟ أوه. مول اللي تخد كونزون أها كتب عند حديرة دانيلة. أنت هاي تبلا وقال. في أرز قالي سي قال أخوي نازل له. لو مش نجبرك هتجني قلنا. مهرك ورد الله. ورخ معالتي ورخ معالتي نقول لهنا بين دعلي زوردي دعلي ودحن داتب الوائحة لحين تغيكم بزق أبير لحين تدخون بزيكو حرامي يبولون ودي نسي بيان ودي هيت هوقات قبرنا قرينا حد رضي حوسك مبخي انت اخن كتنو دليخم اين السونيو نسي كونان ديهم تبدو زلهم نعم السلامة حرام نسو مخان زي مخان تأسيل كازي بلد فلوت ايزو فلوت فلوت حان تقوزت أرات ري بلون ودي بجاكو تتعب اي بلون أكوري دينا بطل سيدان اني مدينة عجي انت على زهيبو تحلف هيلت انتم تايدو تاريفو وايو انت هيدو قريفو ليو خب ايسو بيلي خبرة املا كام مسقان صبوكي نجي لما سرح لبامات نسرح انت مسار زبها الزولي يستحل هو يصنحلنا حقكم زي ولادكم كاينو وا وادي ولادي بافمت كون دا حرام ودي دقيتو حاضر حرام نسو مخان زي مخان بخم يرك زي مرك غط دليلو زي بعلو رغط نديو واي انا ودي واي انا ودي واي انا ودي واي انا ودي Thank you.